سردار سڻائي ڌي ڪيريو ئي ماريو ئي اسان جو ساهه ڪڍيو ئي ڀيڻا ڪير آ خير ته آهي. توهان کي ڪرڻ مان نه ڏيندم توهان جي گاڏي ۾. ڦرڻ ته ناهي بابا. نه بابا مان ڦرڻ وارو نه آهيان مان پاڻ ڦريو پيو آهيان. ها. ڇا ٿيو آ ڪو ڦر ٻر ٿي آهي اڳيون ڪوئي. نه نه ڦر نه ٿي آ اصل ۾ مون سان وڏو مسئلو ٿي ويو آ مان صبح کان وٺي پريشان آهيان مان کي ڪوئي ماڻهو ملي نه پيو. صبح کان وٺي پريشان آهين ڀيڻا هي منجهند ٿي وئي آ الله خير ڇا ٿيو ڇا آهي. اڳوڻي هڪڙي ڪار آئي مان ائين هٿ ڏنو مان اسپيڊ ۾ ڀڳي هليو ويو الائي ڇا جي ڪري. ڪار هڻي وئي آ. نه رڄي ويو معنيٰ جهنگل آ نه سائين ٻيلو لڳو پيو آ. نه نه وري ان کان اڳ ۾ ٿورو ويگن وڃي پئي ماڻهن جي ڀريل. مان چيو اهي الاهي ماڻهو آهن اتو ته ڪم ٿيندو ئي ٿيندو. ان کي هٿ ڏنم اهي به ائين ڀڄايون ويو بيٺا ئي نه. ڇو؟ ڀڄن ٿا نه سائين ڦر کان. ڀيڻا تنهنجي ڊاڪو وارا مهانڊا آهن تون جا به نه ته تون. هي علائقو ڊاڪن جو آهي مان ڊاڪو نه آهيان. بس ٻي مجبوري آهي. پوء اسان غلط جاء تي آيا آهيون. بابا هي علائقو ڊاڪن جو آهي. الله خير ڪندو. نه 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 هاڻي هاڻي ڪجهه به نه ٿيندو هاڻي اسان جا ماڻهو هتي ڪم ٿا ڪرن رکن پوکن جا زميندار بيٺا آهن ماڻا ماڻا هتي سڄا هاڻي سڀ منهنجا ماڻهو آهن تان چنتا ڪيو. پر منهنجو ڪم اهڙو آهي اهو ڪيو بس. توهان جا ماڻهو آهن پوء توهان ئي اسان کي بس. اهي ڦر وارا ٻيا هوندا آهن نه. اسان ته هاڻي ڪم ڪيون ٿا بيٺا آهيون ڪي مال چارين ٿا ڪي هتي ڏسو ته وڏ کڻن ٿا ڪي ٿريشر هڻن ٿا معنيٰ اسان جو پنهنجو ڪم هلي ٿو هاڻي منهنجو ٿريشر ٿو هلي هتي مان جيڪو آهي سو هاڻي ها ٿريشر ها ٿريشر ۾ ماڻهو اچي ويو ماڻهو اچي ويو ڇا ٿيو؟ نه بابا ماڻهو نه آيو اڃا ٻيو مسئلو آهي پريشاني آهي گهڻي صفا اڇا ول هالي ٿي وئي آهي. اڙي ول هيڏو سج لڳو پيو آهي اکيون نڪرن ٿيون تارا نڪرن ٿا اهڙو ٿي ويو. نه نالو بالو ٿيندو آهي نه ٽوپل. بابا ٻيو ڪجهه به نه آهي منهنجو هڪڙو ڪم معنيٰ هڪڙو عرض آهي توهان کي سوال آهي منهنجو اهو سوال مڃو منهنجو مغز ڦاٽي ٿو صبح کان وٺي مان کي جيڪو آهي سو پريشاني آهي مان توهان کي ڇا ٻڌايان. پئسا پئسا. پئسا هتي وري ڪهڙي بازار آ دڪان تان مان وٺي ڪجهه کائيندم. اڇا پئسا نه. ڇا مان ليون پٽي کائيندم ڇا؟ نه آهي بابا پئسن پئسن جي ڳالهه نه آهي. پوء ڀلا ڇا ماني بک لڳي ٿي ماني کڻي جا پاڻي وٺي آ. اڙي هتي بچا ٿانء ڀريا پيا آهن ديڳڙا ڀريا پيا آهن برياني جا چانور شربت مان واگهارن لاء الائي ڇا ڇا گوشت ڪرايا آهن هر شيء آهي الله جو گنجا مان کي اڃا ٻي شيء کپي ٿي. خدا جي کيمڙي بابا هاڻي اهو ٻڌاء ڀلا کڻي هلون گاڏي ته کڻي هلون نه نه اها به نه آهي ڪم. باقي ڦاٽ ته نه. اهڙي شيء کپي ٿي مان کي، اها توهان جي لاء صفا سستي آهي، ٿورڙي آهي، معمولي آهي، پر منهنجي لاء ايڏي وڏي آهي، ايڏي وڏي آهي جو مون کي ملي وئي ته منهنجي زندگي بچندي، نه ته منهنجي زندگي خطري ۾ آهي. او خدا جا ڏمر، ٻڌائيندين ته خبر پوندي نه اسان کي. گيٽر ٽيئر کپني آهي. نه بابا نه. پترون. اڙي بابا صفا ننڍڙي شيء آهي، توهان وٽ آهي ڪهڙي؟ ها هڪ نه هڪ ڏينهن هوندي، اهو قرب ڪجو، نه نه ڪجو، مان هٿ ٿو ٻڌانو. معنيٰ مان کان ٻه ڪي گاڏين وارا ڀڄي ويا آهن نه، اگر هاڻي مان کي اها شيء نه ملي نه. سمجهي ويو مان، سمجهي ويو. ها. ننڍڙي شيء آهي نه. ها. پوء سم کپندي هوندئي. ها. سم کپندي هوندئي. اڙي ڪار پويس، اڙي موبائل ئي ڪونهي مان کي، مان موبائل نه هلائيندو آهيان. ها. مان کي اڃا ٻي شيء اها به کيسي ۾ رکبي آهي، اها ئي شيء آهي. هاڻي جلدي ٻڌاء اسان کي روزو آهي، اسان کي وڃڻو آهي. نه نه ڪجانء بس، نه نه ڪجو ٻئي پئي ڏاڙهي کي تلايان ٿو. نه نه نه. ها ٻڌ، گهڻو به نه کپائيندومانس، ٿورو صفا مان صفا ٿورو استعمال ڪندومانس، گهڻو نه کپائيندم توهان جو جيڪو آهي سو. ها. ها من تيل کپئي وارن کي هڻندي. اڙي ڪا باهه لڳي نه بابا. ها. باقي جيڪو آهي سو نه هي ڏسو سگريٽ پيا آهن ماچيس ڪونهي اٿي اٿي سگريٽ پيڻو آهي صبح کان سگريٽ نه پيتو آهي ماچيس ڪونهي. من ماچيس کپي پيو. ها صبح کان ويگن واري کي هٿ ڏنو اهو به نه بيٺا ڪار وارو ڀڄي ويو ٽريڪٽر واري کي هٿ ڏنم اهو ته مان سمجهان ٿو ٻئي گيئر ۾ ويو. ها ڇو ڇا ٿيو؟ نه نه اهي گاڏي ڏسون ٿا ٿورو. ها مان کي مهرباني ڪنهن وٽ آ تو وٽ آ تنهنجو ڪم ڪيون نه اسان. ها مان چئي ڇڏو بس هڪڙو سگريٽ ٿو کائي ڪري معنيٰ جيڪو صبح کان وٺي ڇا آهي نه ادا ڪم ۾ معنيٰ سگريٽ نه پيتو هوم نه مان ان ڪري. ها ڏيکار ڏيکار سگريٽ. سگريٽ هي هو سستا آهن 40 روپيه ڪلو ڪلو نه منهنجو مطلب پاڪيٽ آ 40 روپيه. چولي کي ڇڏ نه ڀاء ماچيس ڏي نه ها ڇو ماچيس ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ماچيس ڏيو بابا کي مڙي ماچيس روزي ته اسان کي گرمي پيا اٿي پوء نه ڏيو نه ڏيو ماچيس اها ڳالهه ڪري ماريو ڇو ٿا چئو ته ڪونهي جيئن هو ٻه گاڏين وارا نه بيٺا تان به نه بيهو ها باقي وڙهو ڇو ٿا. شڪر ڪر اهي نه بيٺئي اگر اها پوري ويگن لهي ها نه بج بج ڪري ڇڏئي ها. نڀاڳا ڪنهن جا. سوال ته ڪر 5 روپيه ماچيس. ڀڄ هاڻي هتو هل. الله هڪ تيلي هڻندو. هڪ تيلي هڻندو. اسان روزو سان اسان هتي ماچيس کڻي گهمايون ٿا. ماڻهو بابر ڪيو رمضان ۾ سگريٽ ڳالهائي ائين ٿو ته تو کنڊريو جهاز ئي نه جو. نه دليل ڪري ڇڏيو جي روزي ۾ اسان کي تارا ئي نڪري پيا. شڪر ڪر جو ويگن وارا ڪارڻ تار مان تو اڳي گرمي تپايو آ.